زری حالت ءَ کمو کمزور ایں۔ اور منا نوں یکے بک دیگی درزی والے، بلے ما اشکتگ گوشی استاد راجے ہستے، بلے سکے سادہ اے۔ مرچی رو ما ہمشی ءَ بک دیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد تو ئے؟ جی ہاں، من آں۔ مزنیں جوڑہ چنچو گرگ ءَ ئے؟ 800 کلدار۔ گونڈینی جوڑہ چنچو تو گرگ ءَ ئے؟ 400۔ منا وتی گونڈوے واسطہ جوڑہ دوچارینگی۔ گونڈ اشے؟ آؤ، بدا ہمیشے۔ بیا چار بارے۔ چنچو والے ہیں؟ 5 میٹر ہیں۔ 5 میٹر ہیں؟ ہاں۔ چار ہیں۔ تے گونڈو کجے ملا؟ گونڈو منا گون نہ ہے، تو منی ماپا بگر۔ چار ہیں۔ بس برابر شر ہیں، بس بی۔ آؤ، بس، آؤ۔ بس بی نا؟ بس بی، آؤ۔ منی گونڈو بس بی؟ بس بی۔ آؤ۔ آؤ۔ گڑا منی ماپا بگر۔ چار۔ چادر ایر کنا؟ چادر ایر کنا۔ وتی کوٹا بکشا۔ کوٹا کش گاڑی نا بوکا۔ گنڈے گا چو، چو مان ششتا بارے۔ چو تو دا ششتا، مرچی ششتا۔ نا، وہ ہے، وہ ہم پیدا کی درے کا۔ من کوٹا بے عزتی کو گڑا وا۔ یہ کوٹا۔ بلے شر شر ماپا بگر۔ شر شر ماپا بگر۔ چتا منی گونڈوے گودے، منی گونڈو۔ منی گونڈوے انچی ٹیپ الٹا ہے تو راست کا۔ ارے سارے جند آئیں۔ تو چون استاد ہے؟ منی گونڈوے گو زوال با۔ ہمارے بلا استاد ہے تو مار نہ مان انگا یار۔ منی گونڈوے گو دا بلے شر شر شرے۔ ہاں۔ منی چوکے گا۔ بس جی، ادا نو بگر۔ یا پر ادا، پر ادا یکی پش نہ۔ یکی پش کی، ایک پاک پاک گرا لوٹی نا۔ ہاں۔ ہاں۔ آ دگرا بگر۔ یہ دگرا نہ گرے۔ یہ اشتا مگا تو اشتا کن تاسے راوگا، تو اشتا شر شر منی چوکے گو دا۔ شر شر دو۔ خراب با، وتی گوٹا لوب با۔ لوب نو جاو۔ چے گوشتا؟ ہاں۔ 400 کلدار تر دے گیا۔ شلوار باسا شلوار ہوتی تو۔ شلوار ہمیدا نہ بنداں۔ ادا شے۔ ماشاءاللہ بنیتا۔ منی گونڈوے گے ہاں، شر شر۔ ہاں۔ تو ماپا نہ لکھ گئے۔ مت دے تو یاد آئی، میں یاد نہ دے تو کا نو استاد راج ہیں۔ تو بلائیں استاد ہے۔ بلائیں استاد ہیں۔ راج ترا گوشا؟ ہاں، گوشا۔ ہاں، ما اشکتا راج بلائیں استاد ہے تو۔ راج رحیم۔ رحیم راج۔ ہاں۔ پدا بشکے ماپا گر گئے۔ پدا بشکے ماپا۔ پدا بشکے ماپا نہ گر گئے ماپا گا۔ ہاں، چیا گر گئے؟ تو ایمان آستو ماپا گریں۔ اللہ جندے منی چوکے کو سوال با۔ اے نا، چو برابر با، چو۔ برابر ہوتا؟ برابر۔ نو کدی تیار با؟ تقریباً تو مرچی آسی چکے ہیں تاریخ؟ تاریخ مرچی 17 ہیں۔ 17 ہیں؟ آؤ۔ 17 ہیں تو یہ 20 تاریخ ہے بیا۔ پکا؟ آؤ۔ بس شر۔ کوٹا گورا بکن گورا؟ ادا گورا مگا، میں دلے پدے داتے کہ بجانا دلے کا۔ یا تو انچوش ہے؟ آؤ۔ شر رے، بڑا شر رے۔ ہاں۔ بلے منی گونڈو کو دا شر دوچ۔ شر دوچ۔ منی چوکے کو دے۔ شر، شر دوچ۔ خراب کو متی جندا جنا۔ شر دوچ، برابر دوچ، تو یہ شکار نہ کنے۔ بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد چے حال ہیں؟ الحمدللہ شکر ہے۔ گڈے طبیعت وشے؟ الحمدللہ شکر ہے برابر۔ استاد تو منی چوکے کو دود؟ آؤ، تیار ہیں۔ برابر ہے، تیار ہے؟ برابر ہے۔ آؤ، خراب نہیں ہاں؟ نہیں، خراب نہیں۔ ماتی گوٹا لوب باں۔ نہیں، برابر ہے، شکار نہیں کنے تو وشے۔ ما سکے اڑوکے ہاں۔ یہ تی گودشے بیچارے۔ آؤ۔ آؤ، چوکے گودشے بیچارے۔ چوکے گودے؟ چوکے گودے۔ ہاں، شر شر دود کا؟ شر دود کا۔ آؤ۔ آؤ۔ ہاں، شر۔ متا ذرا پکا 400 کلدار بھی دیاں؟ آؤ، فکس 400۔ ریٹ ہمیشی بستہ ما۔ آؤ۔ آج کے آج گونڈوی ہستے، ما 400 گرگاں۔ آؤ۔ اے تو پرواہ نہیں، تو نو منا بدے، 300 بدے، مثلاً سدی تلک کتا۔ بس شر گڑا بزو۔ شر۔ گڑا منی چوکے گو تو شر دود کیو نا؟ شر دود، آؤ۔ ہاں۔ ورے کا بچار چی، خراب ہم، آؤ۔ مثلاً بیارے پدا۔ ہاں۔ پدا بیارے۔ شر، شر، شر۔ گڑا منا اجازت ہے؟ اجازت ہے۔ شر وش۔ شر وش۔ بزو، استاد راج، ما ڈوبے۔